السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ قرآن شریف کا یہ ہمارا پارٹ نمبر 20 ہے اور یہ ہمارا پہلا پارہ ہے، یہاں تک ہم پڑھے تھے، یہاں سے ہم پڑھیں گے۔ چلیے ویڈیو کو شروع کرتے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم، پہلے ہجے کریں گے پھر رواں پڑھیں گے۔ سا میم پیش، سم میم زبر ما، ثم ما، تا زبر تا، وا لام زبر ول، لام یا زبر لئی، تا ول لئی، تا میم پیش، تم، تول لئی تم، میم نون زیر مین، اس کے اوپر میم ہے تو اس نون کو نہ پڑھ کے ہم میم پڑھیں گے۔ تو میم نون زیر مین، با ز با، دال زیر دی، میم با دی، زال کھڑا زبر دا، لام زیر لی، کاف زبر ک، زا لی ک، فا زبر ف، لام وا زبر لو، لام علی زبر لا، فلو لا، فا واد زبر فد، لام لام پیش لول، لام کھڑا زبر، لام کھڑا زبر لا، حاضر ہی، فضل اللہ، ان زب ا، لام یا زبر لئی، کاف میم پیش کم، علیکم، وا زب و، راح زبر رح، میم زبر ما، تا پیش تو، ہا الٹا پیش ہو، و رح ما تو ہو، لام زبر لا، کاف نون پیش کن، تا میم پیش تم، لکن تم، میم ز می، لکن تم، میم زیر می، نون لام زبر نل، مینل، خا کھڑا زبر خا، سین زیر سی، را یا زیر ری، نون زبر ن، خا سی ری ن، آیت ہے اس کو ساکن کر دیں گے۔ وا زبر و، لام زبر لا، قف دال زبر قد، و لقد، عن زبر ا، لام میم زیر لم، تا پیش تو، میم لام پیش مل، لام زبر لا، زال یا زیر زی، نون زبر ن، علم تم الذین، اب نون کو عین سے ملائیں گے، نون عین زبر نا، تا زبر تا، دال وا زبر دو، نا تا دو، میم نون زیر مین، کاف میم پیش کم، مین کم، فا سین زیر فس، سین با زبر سب، تا زیر تی، فس سب تی، فا زبر ف، قاف لام پیش قل، نون علی زبر نا، فقل نا، لام زبر لا، ہم میم پیش ہم، لہم، کاف وا پیش کو، نون وا پیش نو، کو نو، قاف زیر کی، را زبر، دال زبر دا، تا دو زبر تن، قی را دا تن، کھا کھڑا زبر کھا، سین زیر سی، حمزہ یا زیر ای، نون زبر نا، خا سی ای نا، اس کو تھوڑا سا کھینچیں گے۔ رواں ہوگا اس کا، تتقون، ثم تولیتم، یہاں پہ گناہ کریں گے، ثم تولیتم من بعد ذلك فلولا فضل اللہ علیکم ورحمته لکنتم من الخاسرین، کنتم من الخاسرین، ولقد علمتم الذین اعتدوا منکم فی السبت فقلنا فقلنا لهم كونوا قردة خاسئين، فا زبر فا، جیم زبر جا، عین لام زبر عل، نون کھڑا زبر نا، ہا علی زبر ہا، فا جعلنا ہا، نون زبر نا، کاف علی زبر کا، لام لام دو زبر لل، نکا لل، لام زیر لی، میم علی زبر ما، نکا لل لیما، با یا زبر بئی، نون زبر نا، بئی نا، یا زبر یا، دال یا زبر دئی، ہا علی زبر ہا، یا دئی ہا، وا زبر وا، میم علی زبر ما، وما، خالام زبر خل، فا زبر فا، ہا علی زبر ہا، خل فا ہا، وا زبر وا، میم وا زبر ما، عین زیر ای، زا زبر زا، تا لام زبر تل، و ما عی ز تل، لام لام زیر لیل، میم تا پے، میم تا پیش مت، تا زبر تا، قاف یا زیر کی، نون زبر نا، للمتقین، آیت ہے تو ہو جائے گا للمتقین، اس کو ساکر کر دیں گے۔ وا زبر و، الف ذال زیر اذ، قاف علی زبر قا، لام زبر لا، و اذ قال، میم و پیش مو، سین کھڑا زبر سا، مو سا، فجعلناها نکالا لما بین یدیها وما خلفها وما خلفها وموعظة للمتقين، وإذ قال موسى ثم توليتم من بعد ذلك فلولا فضل الله عليكم ورحمته لكنتم من الخاسرين،
وَلَقَدْ عَلِمْتُمُ الَّذِينَ اعْتَدَوْا مِنْكُمْ فِي السَّبْتِ فَقُلْنَا لَهُمْ كُونُوا قِرَدَةً خَاسِئِينَ فَجَعَلْنَاهَا نَكَالًا لِمَا بَيْنَ يَدَيْهَا وَمَا خَلْفَهَا وَمَوْعِظَةً لِلْمُتَّقِينَ وَإِذْ قَالَ مُوسَى. आज की वीडियो बस इतना ही. वीडियो पसंद आए तो वीडियो को लाइक करें, अपने दोस्तों के साथ शेयर करें. हमारे इस यूट्यूब चैनल पर नए हैं तो हमारे चैनल को सब्सक्राइब करके बेल आइकन को प्रेस कर दें ताकि हमारी हर आने वाली वीडियो की नोटिफिकेशन सबसे पहले आपको मिले. अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि तआला व बरकातुहू.